متی گاندھی تشریف لاتے ہیں، اور ممتاز شام تشریف لاتے ہیں۔ انتہا، تاڑیاں مارو۔ تے انہاں دے، اے تہاݙا جانا پچھانا ہے، متی شام۔ ٹھیک نہیں؟ فن نال فنکار زندہ، دولت نال انسان زندہ۔ فن نال فنکار زندہ، دولت نال انسان زندہ۔ دنیا دے اتے خوش نصیب ہے او بندہ دوستا، جیندی ماں زندہ۔ تھوڑی جئی چیئر کرو چا۔ عشق نہ پچھے دین دھرم، عشق نہ پچھے دین دھرم، عشق نہ پچھے ذاتاں، عشق نہ پچھے دین دھرم، عشق نہ پچھے ذاتاں۔ تمبو قناتاں، تمبو قناتاں۔ میں ہݨ دوسرے گانے میں، اس پہلے میں سید نور کول ڳیا، ڈائریکٹر سید نور۔ میں اوکوں ونڄ کے آکھیا کہ میں ڈرامہ دے وچ کم کرݨا چاہناں، ٹی وی دے وچ کم کرݨا چاہناں۔ میں اپݨے علاقاں دے وچ شادیاں دے اتے مزاحیہ پروگرام کریندا ہونداں، کیا میں ٹی وی تے آ سڳداں؟ سید نور میکوں آکھیا، جیہو جئی تیݙی شکل ہے، توں ساݙے محلے چ نہیں آ سڳدا۔ میں او بدبخت انسان ہاں، میں بینچ تے ٻہہ کے فوٹو چھکائے، بینچ the photo آ ڳئے، میݙا نہیں آیا۔ میں ہݨ تہاݙے سامݨے تنویر شاکر کوں دعوت ݙیساں کہ او سٹیج تے آون۔ تہاݙیاں بھرپور تاڑیاں دے وچ تنویر شاکر صاحب۔ چیئر کرو یار۔ میݙا اللہ تک پروگرام دا واسطے اندھاری ہو۔ اے تہاݙے علاقے دے وچ ݙوجھا پروگرام تھیندا پیا، تھوڑا تھوڑا حوصلہ افزائی کریسو نا، تاں ایویں خوبصورت ماحول بݨسی۔ اساں وی خوش تھیسوں، تساں وی خوش تھیسو۔ تے تھوڑا تھوڑا تعاون کریسو، کوئی تاڑی مار ݙتی، تھوڑا جیہا کھل پیا، واہ واہ، سیٹی، اس طریقے نال کریسو، تھوڑا ماحول بݨسی نا۔ تساں ایویں لڳدا بندہ ہے کہ عرس تے آ ٻیٹھے۔ بڑے بدمعاش کتھے چلے ڳئے۔ او میری ڳالھ سݨی، سݨیا مرے توں یار۔ کون؟ کون؟ اے کتے دا پتر مائیک نپی کھڑے۔ میں؟ کون ہے یار؟ اے کاٹن دے کپڑے پائی کھڑے کتے۔ کے رولا، رولا کے؟ یار رکشے والے۔ رکشے والا کیا آہدے؟ آہدے کرایہ ݙے۔ تے وت توں کو ݙے نہ کرایہ۔ میں آکھیا ادھا کرایہ ݙیساں، آپ نال نہیں ٻہہ کے آیا۔ اتھے ٹھیک ہن، پٹھان ٻیٹھے نہیں پچھوں۔ اوئے، اے پٹھان تک ݙسدے۔ ہور سݨا۔ ٹھیک ٹھاک۔ میکوں سنڄاتا وے؟ ہاں، کتھوں آندا پیا؟ جی؟ کتھوں آندا پیا؟ میں آیا جی، توں ہر کوئی آندا، میرا وکھرا گیٹ ہے۔ میرا مقصد ہے کہ پنجی چک توں آیا۔ اچھا، تساں کیڑھے علاقے توں آئے؟ پنجی چک وچوں آیا۔ کتھاں ہے پنجی چک؟ چھوی چک دے نال۔ تے چھوی چک کتھاں ہے؟ ستاوی چک دے نال۔ ݙوہیں کتھاں ہن؟ اے آمنے سامنے۔ تے اگر بندہ ونڄݨا چاہے تاں؟ ونڄݨا ہوئے ستاوی چ نکلو، پنجی چ وڑو۔ پنجی چ نکلو تاں چھوی چ وڑو۔ تے بندہ راستہ بھل ونڄے تاں؟ باجی توں نکلے تائیں وڑو۔ پٹرول پمپ تے ڳیا کہ کوڑا تیل مل ویسی۔ بھائی جان، تہاݙے گھر بڑی اچی قوم دا بندہ آیا کھڑے۔ جی۔ ہاں، میرا وݙا بھرا جنرل۔ جنرل؟ ہاں۔ سر، بور تے کم کریندے۔ ہاں۔ اے تاں بڑی او تو میں کراواں۔ ہیلو۔ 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 ہاں جی۔ جی۔ میں پولیس نہیں آتا۔ نہیں۔ I am میراثی۔ میراثی؟ ہیلو۔ میراثی۔ میراثی۔ 81، 82، 84، میراثی۔ بڑی شہزادی قوم۔ یار۔ ہیلو۔ چھوڑ ݙے، ہاں، چھوڑ ݙے۔ او اپݨا ݙے۔ اپݨا توں چھڑیسیں تاں ٻیا کہیں کوں ݙیسی۔ ہیلو۔ 2 کلو برفی کھا کے آہدے، چاچا ہک گلاب جامن ݙیویں نا، میں منہ مٹھا کراں۔ بہت اچھے، آپ بڑا اڳے تے صابݨ کھادے۔ آپ بڑا شہزادہ ہے۔ ہک ݙودھ والی دکان تے ڳیا، اونکوں آہدے 20 روپے دا ݙودھ ݙے، کتے کوں گھتݨا ہے۔ اوندی شکل ݙیکھ کے آکھے، سئیں پیسیں گھر نیسیں۔ کتی اپݨے ٻالاں کوں کھیر پلیندی پئی ہئی، اے نالوں لنگھے، آکھے پی میں وی گھناں ہا، لیکن لوک آکھسن اے ایندا پتر ہے۔ اپݨی ڳالھ وی ذرا، بڑا شہزادہ۔ ہک بندہ ڈیو دی بوتل پیندا پیا، اونکوں آکھے، چاچا بوتل ڈیو دی ہے؟ اوں آکھے، ٻیا تیرے پیو دی ہے؟ ہک 70 سال دا بابا ہئی ملکاں دا، سائیکل تے ویندا پیا، ڈھہہ پئے۔ ایں نال کھڑوتا ݙٹھا، اوں آکھے، بابا تیکوں کہیں نہیں ݙٹھا۔ اوں ڈیڈھا چا کے آکھے، آ توں ݙیکھ گھن۔ نہر دے کنارے تے ایندا پیو ویندا پیا ہئی، پرلے کنارے تے کنجر ویندا پیا ہئی۔ ایندا پیو پیا آکھے، اوئے کنجرا، تیرے تے میرے اچ کیس the فرق ہے؟ اوں کنجر پیا آکھے، تیرے تے میرے نہر دا فرق ہے۔ بہت اچھے، اپݨی ڳالھ وی تے ݙس نا۔ کھوتے the photo لبھے تے گھر چا کے لڳا ڳئے۔ اماں، اماں آکھے بابے دا شناختی کارڈ لبھ پئے۔ ٹاہلی تلے کھوتا کھڑوتا ہے، اوکوں پیا آکھے نالا تاں پہنچا۔ صدقے تھیاں تیرے تے۔ ہور سݨا۔ ٹھیک۔ اے ملتان ویندا پئے، ٹرین دے وچ وڑ ڳئے۔ ملتان ویندا پئے، ٹرین دے وچ وڑے، جیویں ٹرین دے وچ وڑے، بتی لڳے ٹرین دی۔ ایں زنجیر چھکی ہے، اتنے تک ہک زنجیر چھکس چاٹ لڳی ہے، ول زنجیر چھکس ول چاٹ لڳی ہے، تریجھی دفعہ زنجیر چھکس چاٹ لڳی ہے، اتنے تک بتی آ ڳئی ہے۔ ہک عورت نال سیٹ تے ٻیٹھی، اوں آکھے، ٻڈھڑا میݙے منہ تے چاٹاں توں مریندا کھڑوتا ہیں۔ اوں آکھے، ٻڈھڑا میݙا نالا توں چھکی کھڑا ہیں۔ ٹرین تے میں ویندا پیا ہمی، میݙے سامݨے والے سیٹ تے ہک بندہ شاپر ہاتھی نپ کے تے ٻیٹھا ہے۔ ڳالھ غور نال سݨائیں۔ ہاتھی شاپر نپ کے ٻیٹھا ہے۔ میں اوندے کول پچھیا، بھائی جان، شاپر دے وچ کیڑھی شے ہے؟ اوں آکھیا، توں کیوں پچھدا ہیں؟ توں میکوں ماء دا کم ݙیندیں۔ میکوں غصہ آئے، میں آکھیا، ڳالھ تے کٹ گھدی ہے، تے میکوں توں ݙسا بھئی شاپر اچ کے شے؟ اوں آکھیا، توں کیوں پچھدا ہیں؟ توں میکوں ماء دا کم ݙیندیں۔ میں اوکوں غصہ چڑھائے، میں اوندے کول شاپر کھس کے تے میں مل ڳیا۔ میں ونڄ کے شاپر کھول کے ݙٹھا ہے۔ شاپر اچ کے شے ہے؟ توں کیوں پچھدا، توں بھیݨ دا کم ݙیندیں۔ او تہاݙی۔ کتھی ہے؟ تائیں بوا دا کم ݙیوݨا ہے میکوں۔ بڑا شہزادہ ہے۔ اپݨی بھیݨ دی شادی تے نچی ونڄے، نچی ونڄے، نچی ونڄے۔ لوکاں آکھیا، مرے بھیݨیں دی شادی تے نہیں نچیندا۔ آکھے، واہ، او ساݙی خاطر 10 سال نچی، اساں لحظہ نہ نچ سڳدے۔ اے اپݨی بھیݨ دی سلوار پا کے تے ڳلی اچ لنگھا ویندا ہے۔ اوئے میں آکھیا، بھیݨ دی ستھݨ کیوں پاتی ودے؟ آکھے، ایندے نال کتے نہیں پوندے۔ اپݨی تاں ݙس نا، اپݨی رن کوں نال لا کے لاری اݙے لڳا ڳئے۔ اتھاں آواز آ ڳئی، 2 نمبر، 2 نمبر۔ آکھے، سݨ گھدے، ایہے وجہ توں تیکوں نال نہ آݨے دا۔ اے سی ٹائم which ٻیٹھا ہئی، اے سی ٹائم کھڑوتا ہئی۔ ڈرائیور کوں پیا آکھے، ہولے چلا، میکوں جمپ آندے۔ ڈرائیور آکھے، اے سی ٹائم کھڑوتا ہے، توں پٹھان دی جھولی اچ ٻیٹھا ہے۔ پٹھان توں ڳالھ یاد ہے کہ بڑی شہزادی قوم ہے پٹھان۔ آ ہا ہا، ہک پٹھان 20 روپے دی برف گھدی ہے، 20 روپے دی برف گھدی ہے تے اوکوں نپ کے ایویں ݙیہدا ٻیٹھا رہے۔ یارا، سمجھ نہیں آتی یہ لیک کدھر سے ہو رہی ہے۔ بڑی شہزادی قوم ہے پٹھان۔ ہک پٹھان رکشہ ویچ کے تے فوٹو اسٹیٹ مشین لائی چا۔ میں آکھیا، گل خان، فوٹو اسٹیٹ مشین کیوں لائی وی؟ آہدے، یارا، بڑا مزہ آندا جیڑھے چھوکریاں آ کے آہدیاں، خان، دونوں طرف سے کرنا۔ Photo copy. ہاں جی، ہک پٹھان نماز پڑھدا ٻیٹھا ہے، ݙو بندے نال ٻیٹھے ہن۔ ݙوجھا بندہ بندے کوں آہدا پئے، خان بڑا نمازی ہئی۔ تے پٹھان نماز تروڑ کے آہدا، ایکوں ݙس میں حج وی کیتا ہوئے۔ جنازے کوں مونڈھا ݙتی ویندا ہے، جنازے کوں۔ سامݨے ٻیا، اڳوں جنازہ آندا پیا ہے۔ جلے جنازے ݙوہیں آمݨے سامݨے تھین نا، اے پیا کہ جنازہ دا سودا کریندے وے، اتر ݙیوݨ کنوں کار ہوسی۔ آہدے ٹھیک ہے نا، آکھݨی چاہیدی۔ تساں او کتاب پڑھی ہے، قبر دا عذاب؟ تساں او کتاب پڑھو نا، قبر دا عذاب، اوندے صفحہ نمبر 98 دے اتے ہک وچھو the photo بݨا ہویا ہے، جیڑھا او مرݨ توں بعد او میت کوں آ کے ݙنگ مریسی۔ اگر او کہیں نے ݙٹھا ہوئے نا تاں ایکوں ݙیکھ گھنو۔ اپݨی شکل ݙیکھ تے میݙی لعنتیا، توں تاں کہیں قبرستان چوں لنگھ پوویں تاں مڑدے اٹھی کے دھاڑ دھاڑ گھت ݙیندن۔ یا اللہ، ایں عذاب دا تاں نہ وی ݙسا۔ بندہ کم ویندا پیا ہووے نا، سیاݨے آہدن بندہ کم ویندا پیا ہووے نا، تے اوندے سامݨے کالی ٻلی لنگھ ونڄے نا، اوں بندے دا کم نہیں تھیندا۔ ڳل ولا سݨو، بندہ کھڑوتا ہووے تے اوندے اڳوں کالی ٻلی لنگھ ونڄے نا، اوں بندے دا کم نہیں تھیندا۔ ایندے اڳوں کالی ٻلی لنگھ ونڄے، ٻلی دا کم نہیں تھیندا۔ اچھا، پڑھے لکھے ٻال ہووے نا، پڑھے لکھے، مینار پاکستان ونڄ کے اتے چڑھ کے ݙیہدن، وہ دیکھو گاڑی جا رہی ہے، وہ دیکھو بس جا رہی ہے۔ تے ایہو جہاں بندے مینار پاکستان چڑھ کے ہکا ڳالھ کریندن، اتوں تھکا چیندن، ݙیکھ تلے پہلے کیندی ویندی ہے۔ لکھ لعنت ہے تیرے۔ پڑھیاں لکھیاں عورتاں تے ان پڑھ عورتاں چ فرق۔ پڑھیاں لکھیاں عورتاں تے ان پڑھ عورتاں دے وچ فرق۔ جلدی ݙس۔ جیڑھیاں ہوسن نا ان پڑھ، انہاں دے ٻال شیطانی کریسن نا، تاں او شیطانی کریسن تاں آکھسن، شالا ڄمدا مر ونڄے ہا نا، تاں ٹھیک ہے۔ اے شالا تیکوں نہ ڄمݨی پووے۔ جو پڑھیاں لکھیاں عورتاں ہوسن تاں انہاں دے ٻال شیطانی کریسن نا، تاں پڑھی لکھی عورت آکھسی، بیٹا آرام سے بیٹھ جاؤ، ورنہ میں آپ کے باپ کو بتا دوں گی کہ آپ شرارتی ہیں۔ میں فلم ݙیہدا ٻیٹھا ہمی انیل کپور تے جوہی چاولہ دی۔ جوہی چاولہ کوں انیل کپور پیا آہدے، جان، میں فلم بنانے کے لیے گوا جا رہا ہوں، اگر راستے میں مجھے کچھ ہو گیا تو؟ تہاݙی جوانی دی قسم ہے، جوہی چاولہ ایویں آئی ہے جیویں جھیک آلے پاسے پاݨی آندا۔ منہ دے اتے ہتھ ݙے کے انیل کپور کوں پئی آہدی ہے، بھگوان نہ کرے کہ آپ کو کچھ ہو۔ میں ونڄݨا ہائی ساہیوال پروگرام تے، میں اپݨی بیوی کوں آکھیا، میں کہ بیگم، میں ساہیوال ڈرامہ کرݨ ویندا پیاں، تے اگر میکوں راستے دے وچ کجھ تھی ونڄے تاں؟ اڳوں آہدی ہے، کتیاں کوں بھونکا نہ کر۔ تے صحیح آکھن، جے تیری شکل ہے، او ٹھیک آکھے۔ اچھا، پڑھے لکھے ٻال ہوون نا، پڑھی لکھی فیملی ہووے، تے پیو گھر دے وچ ستا پیا ہووے تے ٻال شرارت کرے نا، ماں اوکوں آہدی، بیٹا آرام سے، پپا ڈسٹرب ہوں گے، اٹھ جائیں گے، ماریں گے، یہ کریں گے، وہ کریں گے۔ تے ٻال ہووے ایہو جیہاں دیہاتی، تے رووے پٹے تے ماں ہکا ڳالھ آہدی، اٹھا پیو دلے کوں۔ اس بھائی میری دعوت کیتی ہے تے مچھی پکائی سی۔ میں مچھی پکائی تیرے واسطے۔ اگر میں جلے مچھی کھاواں، میکوں کنڈے پودن، میکوں جتی پا کے کھادی کر۔ ایں بھائی میری دعوت کیتی، میری پکائی سی مچھی۔ سالن جلے میرے اڳوں آیا نا، ایݙی ٻوٹی تے شورے شورا۔ ایݙی ٻوٹی تے شورے شورا۔ ایندی والدہ پئی آکھے، میرا پتر کھا، ایندا پیو وݙی دور اچوں نپ آئے۔ میں آکھیا، ماسی، اے ایندے پیو دی ہمت ہے جو ایݙے پندھوں نپ آئے، میرے کول اتھوں نہیں نپیندی۔ تہاݙے کول کتھوں نپیندی ہے اتنا؟ ہور سݨا۔ ٹھیک، زبردست۔ خیر خیریت ہے؟ زبردست۔ کوئی کم شم وی کر گھندے یا نہیں؟ کم دا گزارا کر گھندا، کم میرا پیو کریندے۔ پیو کریندے۔ لکھ لعنت ہے تیری جوانی تے، تیݙا کم ہی پیو کریندا کھڑے۔ ہاں۔ بڑا کھوچرا بندہ ہے یار۔ میں تے وی جوانی آئی ہئی، ہاں۔ لیکن اس ٹائم میں گھر کونا، میں انہاں دے گھر۔ اکثر کوئی جوانی آوے یا کجھ تھیوے، توں گھر کونے ہوندا۔ ہاں، ساݙی گھن لالا ݙو چار مہینہ کوئی۔ اڳے تھوڑا رس لڳا پیا۔ ہور سݨا۔ توں سݨا۔ اے 2 منٹ منہ تاں ادھارا ݙے۔ کیا کریں؟ میں چوہے نپݨے۔ نہ تاں کوڑکا ݙے چھوڑاں۔ کوڑکا میکوں ݙیسیں تے تیݙے گھر والے کیندے کول منگسن؟ او تہاݙے گھروں چا کے لے۔ ہور سݨا۔ توں سݨا۔ ٹھیک ہے، اللہ دا شکر ہے۔ پیو دا سݨا۔ نو والے خبراں سݨ گھندے؟ جی ہاں، سݨ گھندا۔ پیو ماں دی تاں نہیں سݨدا۔ توں جیو نیوز توں لے ویندے؟ لے وینا۔ سارے مگروں کیوں نہیں لاندا؟ توں جیو نیوز ݙیکھ گھندے؟ ہاں، ݙیکھ گھندا۔ گھر دے حالات کیوں نہیں ݙیکھدا؟ سگریٹ پی کے دھواں کڈھ گھندے؟ ہاں۔ بھیݨ دے کمرے چوں بندے کیوں نہیں کڈھدا؟ اچھا۔ پیو دا سݨا۔ توں سݨا۔ حالے او کیتی ودے؟ ایندی ہݨ وچ درد پئی ہے۔ ڈاکٹر کوں آکھیا سی، ڈاکٹر صاحب، میݙی ہݨ وچ درد ہے، ہݨوں تاں میݙی کڈھ ݙیو۔ تساں میکوں ہݨوں کڈھ ݙیسو؟ ڈاکٹر آکھیا، میں ترے ݙینہاں توں ویہلا ٻیٹھاں، بھاویں بھیݨ کڈھوا کے۔ اپݨی ݙس نے، ایندے ہݨوں وچ درد پئی ہے۔ ایں آکھیا، ڈاکٹر صاحب، آکھیا میکوں کیڑا ہے۔ ڈاکٹر چیک کیتے، اوں آکھیا، چن تیکوں کیڑا ہے، جاہ ٹھیک ݙسا۔ میں ایکوں آکھیا، فیس بک چلا گھننا ہے؟ آکھے، میں پچھوں ٻہساں، چلاویں توں آپ۔ ہاں، ظاہری ڳالھ ہے، میں پچھوں ٻہساں۔ شادی توں ہفتے توں بعد سہاڳ رات، یعنی کہ ستواڑا جیکوں آکھو، ستواڑے دے اتے اپݨی بیگم کوں پیا آہدے، بیگم، توں تیاری کر، میں تیکوں اسلام آباد ہنی مون تے گھن ونڄاں۔ اوں آکھیا، میں کپڑے دھوندی ٻیٹھی ہاں، بھیݨ کوں گھدی ونڄ۔ کیڑھا چپل دا پتر ہے جیڑھا بھیݨ کوں آہدے ہنی مون تے ونڄ؟ ݙسو، تہاکوں ماء دی قسم ہے، ݙسو۔ اے کنجر کھڑوتا ہے۔ اے تاں توں غصہ کر ڳیا نا۔ نہیں، نہیں۔ ہور سݨا۔ ماء ٹھیک ہی؟ ہاں، پیو ول آئی ہے؟ ہاں۔ کتھاں ڳئی، پتہ ہی نہیں؟ حج تے ڳئی ہے۔ ہاں، تہاکوں حج دا ݙس ڳئی ہے۔ بینکاک ڳئی ہے، بینکاک، بابے پیٹر سائیں کول، جیڑھا پہلے دم کریندا، بعد یک دم کریندا۔ ایندی ماء ڳئی حج تے۔ ہاں۔ بھل ڳئے۔ ایندی ماء ڳئی حج تے۔ لوگ شیطان کوں وٹے مریندے پئے۔ تکھے تکھے شیطان دے اڳوں آ کے آہدی، کوئی پتھر سے نہ مارے میرے دیوانے کو۔ اپݨی ݙس نا، اے وی حج تے ڳئی، شیطان کوں وٹے مارݨ لڳے، اوں آکھے، کوئی مارے نہ مارے، میݙی اولاد ہݨ میکوں وٹے مریسی۔ تیݙے سعودی عرب وچوں فون آندے پن بڑے، حاجی وٹے چا کے کھڑوتن، جلدی پہنچ۔ میکوں مارݨ؟ ہاں تے ٻیا۔ میں تیری مار کے ویساں۔ اے کر۔ ہور کوئی نویں تازی؟ گانا سݨا۔ گانا سݨا۔ تیکوں نہیں آندے؟ نہ، توں میکوں تھک آ۔ تھک آندی ہے۔ ہتھ تے روز گھر لائی کھڑا ہے۔ توں گانا سݨا، چنڳا جی۔ گانا سݨا۔ چلو گانا سݨا ݙینے۔ سرائیکی دا ہووے یا اردو دا، پنجابی دا؟ سرائیکی دا سݨا ݙے، اردو دا سݨا ݙے، جیویں مرضی۔ سرائیکی دا سݨا ݙیواں؟ ہاں۔ چلو سرائیکی دا سݨا ݙیندے۔ چٹا چولا سی ݙے درزی، نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ چٹا چولا سی ݙے درزی، نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ چٹا چولا میں پاواں، ہو پاݨی کوئی نہیں، میں کیویں دھاواں۔ چٹا چولا منگایا ٻاہروں، ایندے کولوں چنڳا ہے اساں مٹھ چا ماروں۔ بہت اچھے بھائی، بہت اچھے۔ ایندے توں کوئی بھائی اچھی ڳالھ آ ڳئی تاں او کر ݙے۔ میں تیکوں پچھلے پروگرام تے آکھیا، استاد کیڑھا ہے تیݙا؟ اڳلا مصرع توں سݨا، وت تک میں مصرع سݨاواں۔ مصرع سݨاواں؟ جے شے تاں سݨا چھوڑی، ایندے بعد بݨدا تاں نہیں۔ سݨا۔ تے گھر ایہو ماحول چلدا ہے تہاݙے؟ آہدا انشاءاللہ۔ لکھ لعنت ہے تیݙی زندگی تے کھوتیا۔ جتنی زندگی تیݙی گزر ڳئی ہے نا، ہاں۔ اتنی زندگی تیݙی باقی، ہاں۔ ٹوٹل تے لعنت۔ اللہ پاک بھائی ممتاز تیکوں وݙی زندگی ݙیوے، ایݙی زندگی ݙیوی، ایݙی زندگی ݙیوی، ساری دنیا مر کھپ ونڄے، کلھا ذلیل تھیندا رہویں۔ انشاءاللہ۔ ہاں۔ چٹا چولا۔ چٹا چولا مک ڳئے، ہݨ کالا تھی ڳئے۔ اور میں ایکوں آکھیا تیاری کر، قیامت آ ڳئی ہے۔ تیاری کر۔ ݙو سوٹ کھدر تے سوا رکھے۔ ہاں، تے شکر کر۔ روزے ہن نا، روزے۔ ماہ رمضان، سحری والے روزہ جیلے بند تھیندا ہے، اعلان پیا کریندا ہے، روزے دارو، اللہ نبی دے پیارو، اوویں روزے the time ختم تھی ڳیا، میں اپݨی طرفوں تہاکوں 15 منٹ ݙیندا پیاں، کھا پی گھنو۔ توں مجتہد ہے۔ کوئی تاں اپݨی ݙس نا۔ محلے دا ٻال پٹ ڳئے، ایکوں آکھنے ونڄ ممتاز اعلان کرا چا۔ ایں جیویں سپیکر نپے تاں سپیکر ہتھ کیتی کھڑوتا ہے۔ آہدے حضرات، او تہاݙی بھیݨ کوں۔ میݙے اس پروگرام دے وچ، میں ہک پروگرام کریندا پیا ہم تے ہک بندہ وچ اٹھی کھڑوتا ہے۔ میکوں آکھیا سی، ممتاز، میں چار شادیاں کیتی کھڑوتاں، میݙی اولاد نہیں تھیندی پئی، سارے بندے جمع تھئے کھڑوتے ہن، دعا کر چا، اللہ پتہ نہیں کہیں دی سݨ گھنے، میں صاحب اولاد تھی ونڄاں۔ تے میں ہݨ پنجویں شادی کریندا پیا۔ میں اوکوں آکھیا، توں 3 مہینے دی ڳبھݨ چا گھن، تیݙے پیٹ تے نہیں تھیندی۔ ہاں، تہاݙے گھر تاں ٹھیک ملدی ہے۔ اور گانا تاں مکمل کر۔ گانا سݨینا، وہ آخری گانا سݨینا، اجمل بھائی، آخری گانا سݨینا، بڑا ٹائم تھیا کھڑوتے۔ میں ڈرامے تے وی پہنچݨا ہے بکھر۔ تے کل کل مہک ملک آندی پئی، ڈرامہ کریندی پئی میݙے نال بکھر۔ جیں جیں جوان آوݨا ہووے، آ ویسی۔ او تیکوں کیویں یار بھلاواں میں، میکوں چن پل پل توں یاد آویں۔ میݙا سانول جوڑے پکھیاں دے، جݙاں ٻہندن رل توں یاد آویں۔ تیݙا پیار میݙی مجبوری ہے، میݙا خان پنل میکوں یاد آویں۔ شالا خوش رہویں تنویر میݙا، راوی وسدا تھل میکوں یاد آویں۔ گلاب روندن، چنبیلیاں روندین، تے یاد کر کر سہیلیاں روندین۔ گلاب روندن، چنبیلیاں روندین، تے یاد کر کر سہیلیاں روندین۔ جݙݨ دا سیفل ہے محبوب چھوڑا، خدا گواہ اے حویلیاں روندین۔ دروازہ بند کیتا، خواب اچ نہیں ملدا، کسے انج پابند کیتا۔ تینوں اپݨا بݨاوݨ دی ساݙی کوشش جاری ہے، توں دل وچ وٹ رکھدیں، اے ڳل ٻہوں ساری اے۔ تینوں اپݨا بݨاوݨ دی ساݙا کݙݨ دا بݨ ویندوں، تیݙا دل چن صاف ہوندا۔ ساݙے نال نہ جڳ سارا، نہ قطعاً خلاف ہوندا۔ تیݙے کوڑیاں لاریاں تے، تیݙے کوڑیاں لاریاں دا ساݙے سکتہ طاری اے۔ توں دل وچ وٹ رکھدیں، اے ڳل ٻہوں ساری اے۔ تینوں اپݨا بݨاوݨ دی کوئی ساوی ونگ ماہیا، کوئی ساوی ونگ ماہیا، یاری اجمل دی لا ݙیسی او رنگ ماہیا، یاری اجمل دی لا ݙیسی او رنگ ماہیا۔ Thank you جناب۔ ہک گاݨا میں کراں۔ مینوں نمبر ملا ݙے یار، میں اوندے نال ڳل کراں۔ مینوں نمبر ملا ݙے یار، میں اوندے نال کرنی۔ بس۔ I love you Notak, thanks, مہربانی، شکریہ۔ اس توں بعد تساں اپݨا پروگرام ݙیکھو۔ بہت بہت مہربانی۔ انشاءاللہ اڳلے پروگرام تے حاضر ہوسوں۔ ڈھول والے نوں سدی ہونا یار۔ او نہیں، او یار، میرے مہندی رہنما نے ڳل کیتی ہوندے نال۔ بس ٹھیک ہے، جلدی کرو۔ میں اچھی، تیرے پیچھے آ گواچی، تیرے عشق نے ماری، کڑی دی کواری۔